አንደኛው ዴቭ አይረባም። እሱ ሐያሚ نسكريكر كمان ازول ابي قعدت علي باصي سلام قعدت دي اسئله بخستي تسرحت قعدت لي بابلي تعني استحمل تن حرام غرين بموتن تنات نبر انا سلام زحوي روح سودا امات حبيرو حتى خنيت عمي تدمت روح سودا امات حطي معري انت بس اول سؤال لا مريم بس اول سؤال انت ارتروي تكوزيا نحواتك باغلنا نجرا ونزنده نسراوي كم نجرا ورادي نجس نجراوي راي زاد نفسها نشوف كان رايو جميع تمثيلها دومايغا او حبشا جيم بدع زلكم حبشا جيم بدع زلكم لو ما ترى كونكو هارو ما عطاتي ناس كلتي متنمرو نعم عاده حبشا جيم بدع زلكم اسقم حبشا خبز مدر عالم فطريتيني مالي حبشا مدر عالم كتقولوا اتي بوليتيكال كارت تقري في امونه هنا سالتنا سينجلاس لسكوينا سيجار من ده سخل صفي بالكنا ما منش ابوتاكم جبل ماشي نقول لك انا سمعني دلون اوميجا افتن بالكم اوميجا حجينا نسلوا كنغريكم ازي بوليتيكا غلغري جبل مو نوانا بناتنا نجبنا نفسنا تنحي افكا قدس لتقف حلقه بوزح زربا لك عملت يكون اسبلي وانا جزا كوتك خله هجي نو نعلل اوكي دي جمعه نكون شيس جمعه نكون جينا نعلل كويس كيس هيقولنا اوكي انت الخا نعلل حفتي في يوسي فلو ما بلني من يوسان فلو بلني ازلو فلو بلني يوسف حفتي حفتي دفع خطبه لا توتي نعوتي تقريبي وانا هو ادمي كويش طيب حجي بالكنا ما نعم اذن هو بالكنا ما فلو يبلنا نقدم فلو بلا ادمين فلو كبلنا فلو لك فلو بلا نهو وين هم كنت زاربي وين كده نزارب با ابو انت لا هم بدناهم ما تبلنا ادرنا اللي اصلا كنا هم من دبلو تغنى من زرمنا بالكنا ما كنغريك حساب بس من دبلو تو خبلاتني عدنا فتن سقنا بلي من نومي داوي دوهم الله حد له محازا يا زي نو نوم دا محوان ديو نوم دا محوان ديو هم تبتناهم بوتا تزارب يا محزنا دي نوم دا كنو حتى يوهم كميك انت تقول حتى حتى تبوتا اربعه خن اخذ ندي بالكنا ما نوطه هيدا ثلاث شغل ذات تغلي خن بالكنا ما دينا كينا ومتيا اسكني نوم غزانا انا واخا غادي في الله ما صحف بالو ما كسروا منشي مخا اصلي تعيش كيلك نفرتونا يناهم ناتي بزي ناتي نفرتونا يناهم بلا منشي مخا تعيش مخا تولد بران ايكون كان تبلو تولد بران قبل مسكت تمثل خاكو جن بالكنا ما صديت بلي ترى لي ادي مريم ترى لي اوميغا تعرف سنن تستي اتني اوميغا او كرسم تسكي اوميغا كرسم تبجخي كدي اتا كده انا جوجل كان شو تمثل كسخه باي ذا واي جامايكا موت بقات نديم راستافايا بقات من جامايكا بلع جامايكا كما يتاي تنكم تدخي جامايكا دانتا يا اسفلنا هولندي وين جيرمان كونا نه هولندي زي وين جورا وين يا بيت غوري وطبو ما تزري وي توي انا صدقني وي توي كندا يغنلن كندا فهمر هذا قلنا ما تعبد ربايبتنا يا دي تنبر يا اخ هذا كسبل هذا سو كيزر هذا سو كيزر بتقمن نغيركم مالو سمعنا دو ابي يخدم برا احنا ناي تاشمينا كامبالا انا ودي داس انا كامبالا ممكن نزحف عفت لا نكنا كان تقمالو ده سيدتنا سلسكوينا رلانتا ገንዘብ ስለደልናልና ካሕጂ ተግበረና ኢና ማለት እሲ ኣብ አፍሪካ ስለስኮይና ረላንታ እስኸነ ጀርመን እስኸነ ወንታይ ትገብራለህ ሰይሉ አትስኸ ጀርመን ንኹላትኩም ዘይኮኑ ንዓጥራሕ ናይ ካናዳ አይ ናይ ልጅ ፈት how are you brother በእንግሊዝ ፍትን መስከ አይን ፍትይና በእንግሊዝ እንግሊዝ አይን ኸልና ስማኝ እንደው ዶንኩራ ጀርመን አብያት ፎቶ አይተዋ ዘሐዌ ናና በለሽ ንዛረብ مالتي نزاربش ቋንቋ ክትሕዝለኩም ቋንቋ ተበዝሕ سي سياسي لوسي انت بزح حمو اتغمينا هذينها كمان هذينها
كميتا تقول ما فيك تربش جايز ميت ندقرنا انتي وغوط بوزي اغنا دي ماري ازي انا راخب لك لك بود كاملو بت بلو اي سمعكني زلو قول كنا ميت غركي نبي نغي لا تنطري سمع بوع كني تعال لك كذا قول حجي كسايد اكسجي سمعني قول كنا ما ليسن حجي ابزناتي 300 تنصرات له بنات كنت خندي له 300 سبسان 600 حجي شح اخيلو مشو بغلتينا 600 هذول شح سبات تربشي مالك قولكنا ما حفيت ترديكي تربشي مالك حمام انا اللي انا ربش نصحى كنت جوجل انت ولا شيطان تمثلك تاريخهم تردحت عايده توزي عايده تطور ليش تفرح الله يفرحوا لهم ليش تخبل ليش تخبل يفرحوا لهم سيبات بيزا جوجل انت صايروا عينك تونكرنا كور خبل 180 نزلوا عند 180 كمان 180 فلو بابلني تحطي فلو بابلني فلو اسمعنا جايز يفهم سالوا 400 فتحهم تحطوا غور كلها حاجه يفهم سالوا انا يفهم سالوا كذا احنا انا في سكننا ترى احنا نفهم سكننا طيب نفهم سكننا نفهم مسك لا خلاص من يروح جايز نتي ان شاء الله طرقوا نزولكنا ما قلم بلا نيرو نتي انكا بچغرن غرينا كبساينا بلا موزعني يا جايز شلا فلو شربوا له وقتها وي فريحنا انا دهرت بال فريحه لو كان دهرت بال انت تجرا رخب البيت تجرا خايلت ممكن خالي رخب كنا ما شكر حبال بلي اخي تقدمكم كاي جماعه انا دي برا مستمر يا تاي جوري تاكلون دم ما انا هدول لك توكل بعيني تنع حنشع وي حبيب توكل حجزي سمعنا انت اذا كنت يوسان تكون فتقاقت قطيخي برقنا كما ادلايو كما ادلا كما قالنا صح تمام ادلا كما ادلا تودي تيجي يوسي كنتي يوسي ها اسكي صحفتي كل ولا حنشع ورس سوري ابيتي زي بقال ورس اودامت يا حبيبي انت اللي خد انت يتبالوا مش لكم جماعه مش حنت صبق تقول حنت خفتن نقرا من قول الله كل جزء بقولنا مالتي ري تمامتي هجي هجي صحاس نبسخ انت ريخا تصبق تجرجت تمثل خموش واسمع انت خرماك انت بابا بفضل هجي بعكن ترخبنك تحصر بعدها مجمرت نوح وردا خونا انا بزاف فلما تركي خدك قمت كان تركي جدك غلي ገንዘብ ይደረካ كراي ነገር ከለ አፍንጫኻ ከለ عمليه ግበሩ والله بريستي هانكم سي والله هانكم انا دار كراي ነገር ከለ አፍንጫኻ عمليه ግበሩ اوكي زي كيف بالله ساساي جزء كنفركا يا فتي حبطي ماني شمكسغي تماغل لغي انا زرا هو انا رفتا هو صفتك بقى طفت بقى انا لا هي هو شمك ماني رفتا واي رفت حفتي كما يكرفت حفتي انت تقليم بتقليم غير كده انت ملك تريسي قلت لك انت زي خبي متي ندعنا جرمي مهر في ترفو كيف طميت لهم صمدا ليه بحق طميت طبن بفلاليو تزي عشاء طميو طميت طملو لا هول ني جرمي عادي بدو عادي دلي عادي لوتمي بقى سخنا بالي ويا رينا سجلك ويا رينا حاجه حق تزاربك حاجه تزاربك انا يا مامي I love you so much ما اسكفر جايز تاب سمع عنده يوسي جايز تاب لا 100 جراتني ورفع تجيبتنا بنا وين حلو لي ويني لا يلا جماعة هذا ويني بنات وين تغير قسمة بلا اخوات يا زلمه بنات ويني كده سالم ابنات كل بالنا مسلاده ها فلو ريت بالنقن اوكي من سلس كيكا ودي فلو زبل نركز عليهم اذا وين تخيدن لايف قسمة يا اخوات نقركم والله وين حلو لي ناي سمعنا ندو ثانك يو بابا ثانك يو ابوي
انت سعرك بثلاثة شح مالك 400 بتصحوا ما فهزازات 337 انت تقبل لهم ابزق حمامات كيلو مع الراسات تي تصرفي مثلا ني اليوم حبشه بتصرفيهم سرحوا ني تصرفيهم ما في تصرف في او رابط مدري ويناي طيب تحممني يلا تاب جايز تاب جايز كامبو جود يلو وينهم عيني وينهم مي اتناهم زلك في الاول يتودع اسفر اكبر شد شميت نقلن كبيكم تعيزغلو ويناي جايز حدا اجرفوا جايز عرفت صبا يكون صورت تصرفكم كبيكم ملحسه يعني وين حلو لي اتخلو سبت يجي كل سب جفت جايز جفت اتخلصم دبل وي نهي ما لا تاب جبيرو تاب ازربنا ثانك يو جايز تيزاس ني هو نزودي تاب اتا ويناي اتدبل تريبل على البالونه تريبل بلوما كنت 250 كابينا مصنا بلوما في فلاور 250 ويناي تاري تينغ فلاور فيري كوميدي يا لا جاينوش سكند ودي سكند حلوه يوسي بونت ويناي خدمو عتكم خطر دهان اتا ዛ ናይጀሪያ ደም ዓሪ ዛ ናይጀሪያ ምዝራብ ከሊያትና አምና ረጋው ፀሐይ ምዝራብ ከሊያትኒ ትግርኛ ተላመደስ ናይጀሪያ ምጤን ምዝራብ ከሊያትኒ تاب يلا جفتي تاب بلالتها أتزرباني بسلسة شو عندك أنت سعرك المالتيو نزيه أفنجات قلت على يخن نمن نزيه أجنجف أتا ويناي بابزي جاف يلا قرطك يعني ويناي فلو مل مو قرطك أتا ويناي تمل كاتري لو تقدر شيء تصوت مو فلو مل مو قرطك ويناي شو تبيسي متفاشك فلو مل مو قرطك كده كيف تفع توين خيديو وينك أتا بجاهم كيف سرير اللي تبي كله كيف سرير ولا تحرف نايمو ويناي زيادة يسعرني أتا ويناي مو أتا خميت هذه تسوي ويني زفت وقعد غنت قولك إني تجير كده ويني يكون كله خسر دنقلنا خذوه قعوا كذا أكين مغسي مو قو أغمي تاسنا كين ناس ويني يكون كله نوصل جنازي ولو على خفتيا زي بالزلات رئيس باتي ولا تعفى ده أحمق وينو تعفى ده أحمق رئيس عارفين أمر إذا كان لعلاتك إذا كان لعل غلات كا شو دشمي تمسان شو دشان سبات نيت تقبر لهم تقبر لها تاب قبرسكي نعلينك بتيو ما يطفى شيء بتيو جايز نبكين تاوي نوسدلن حجي أبتي 30 سكند خلو سنايب جايز سنايب نعوش توش نعوش أدقي تمثل قوات نعي تعرفني صار فوز قدس جنزبكو عنكبو سمعني بلاد على كمزي أعطيه استين هذا نزيا جايز نزات ألام دي أسلوك مالو نزات ألام دي مسبع رخات سمده أرعد جيركا تأمينكا نعهو هو دولا أنت بعراي وو أتا ساي دوم يا أخ يا دي تمبر يا بتبوك صور نايم جايز سنايب جايز يا سنايب غورو يا أخ no way جيس قاف هذا جيس قاعفيلنا تغني تكني ده برو وات ذا فاك نجرة سيرتنا بقى جماعة سيرتنا برو تفاك سيرتنا جايز 3 شهور يا ما لمينا خي تردا لمينا جي جماعة ترى مش دشا ميتين قال ملن أكيبنا لنا تاين زين مو كنا علنا حاسبنا كن كان قالوا هينن كاب مزيان معلاه جي حدا ود متيخا مسو ملفلف عايش با موجو نعوش قالوا تزاز انت تقبر مسلكا اذا انت غرا كل مالات اكبر نو تزاز تك زكا مسلكا حنسب زال تك تزاز مسلكا قدام حيام ديغن ايش كريكلني أعطي كون كنيشتي دهان حتى سمعنا تزاز كم ده حيام دخنيشتي وطا فاكده مالتي حيام تزاز دهان قدام كريكلنا لم تقدري اني انا يريني قصي دهان كنت تري
ثانك يو تشابو ثانك يو غامو ماي انت هنا ما يكون صبرت زخونه جلس نهان كويس ما كلكم صورتكم جيفت ثانك يو ماما ثانك يو بابا تأزز هاي تأزز نهان عاوز نبقى يززني حكيمات عاوز انت قوم رصح لما تعمل اسمع بالفس قدس او ماي جاد جيسس كرايست أملاخ سلوكم الله فنكلكل يبلن بفلاي بتات ألام جميرو نخمزي يجرد الدن مقو تمثل قالكوا يا طرف انتني حلولي انت تمثل مقو تفتي زي عدنا قديهاتنا خمزي اخلص هرمالو اوكي مش موقو سلت انا حكا خان عي هانك غير كان نسي غبرتك انا مزورو خل كان يرح حجي تزاتو بزي هين كو يعني مبر وم درخ لي لا حفتي حركه صبوتني خمس مقو تداي كو زي دلو كوري خدي انا تهاينا يرو كوري ግን ሰዓት ጥራፍ ቃደ ሳይበልን جماعة يلا اسكت تقول فغر هنصاتنا مسلو لي لمعت جماعة قاوت يلو لي غير هذه في الكور عدات هو خمس جرات لزلق سوق يمر قال لنكو لا العدمه هو هاي الحجله افريقيا حجره خفسس كو جميله كهرت ابريك باي تقول سيبلك ندلا حفتي حق زربا تقول يبلك يا برنامج مسكده وانت عندكو ناتي تقول تنوع قالكو يا ترفنتنيا أتسخسي لحمام أتا لحمام تصيل كقيس الكاترين تاني حكا تخون دايت من لسالة ناي كبرت قالكو ايو كبرت قاليكو معنا نقركا أملس أبزي ملس بوتاتو ملسو أبزي وارد حواتكم تواردو أبزي خوون كأني كم جيلكم تريوان هاهلكم تريوان نتن زي زارباهم كأن أف تسمعوان إيه أنا دا أف قولك اسمع ريخ نفلديخ سكوال باسري انت تدري هاي أصلي شكرا برازر أتصفر يتر على دار عملي هذا يروح قراتي ده سايبلو باي جايز ده سايبلو تبوتني ها تمي ويلو دعمت أو دعمت حجندي مش قطري يقولوا له أنا حج ساعات قلت له تادي أنا حج مشت كيدا بقى كشر مينا ودعمت هاي لما هنقول تمي على ما تدفي ودعمتنا تدفي أو سدت قبل ما أو دعمت يمنا يفلته هاي كمان صبوك سلام دي አልችልም አማርኛ ነው የምችለው ግሬሎ ላንቺ ብዬ አይደለም አማርኛ ግዕዝ ለማመዳለሁ እንዴት ነሽ ደህና ነኝ አለው የኔ ጣፋጭ በጣም ነው የምወድሽ እሺ አመሰግናለሁ ከስንት ዓመት መሰለሽ ያገኘሁሽ እንታይ ድበሃል ጋይስ ከምዚ ሽሙ ሃበኒ ሽሙ እዚ መብጣዓ ገለምሻሎ መብጣዓ ታውቂያለሽ መብጣዓ እንታይ ድበሃል ጀማዓ መብጣዓ ታውቂያለሽ ምንድን ነው እሱ መብጣዓ ነው ስለት ኦኬ ከስንት ስለት በኋላ ነበር ያገኘሁሽ አይደል ደስ ይላል እና እንዴት ነሽ የኔ ቆንጆ ደህና ነኝ ጥሩ ደህና መሆን አለብሽ አንቺ የት ነው የምትኖሪው የት ነው አንተ ተወደኒ ሰብዳን ተኸሪ የት ነው የምትኖሪው የት ኢትዮጵያ አዲም አረ ኢትዮጵያ ነው አማርኛ አውራ ትግረኛ አማርኛ ስፕሪስ አታርገው ብሮ ኢትዮጵያ ነሽ ወራት ብሮ የት ነው ሀገር ወይኔ ኤርትራ ኦኬ እሺ ጌም ልንጫወት ነው አይደል ከሶ ጌም ልንጫወት ጌምና ፍቅር ጌምና ፍቅር ግምጃ አቤት ጌምና ፍቅር ይሄዳል ምን አትፈሪ ላቭ ኢስ ስቶሪ አታይ ሰማን ልቤን ጠባሃት ውዴ ጠባሃት ትብሽ እስቲ ፎሎ አድርጊ ምን መሰለሽ ግጥም ነው እንዴ
ግጥም ነው ያልሽው ወይስ ምንድን ነው? ምን ነው ገጠም? ፎሎ አድርጊኛ ግምጃዬ የኔ ቆንጆ። ኦኬ እሺ አረጋለሁ፣ ግን ጨዋነትህን እያየሁ አይሻልም? ቆንጆ ጨዋ ከሆንክ እንደ ቆንጅና ከሆንክ ትደረጋለህ ቀስ በቀስ። አታ ደማ አሪ አታ አነሱ አታ ጽብቀ ማለት ቆይ ጀማ ቆንጆ ነኝ ምንም አትልም። ያው የሰው መልክ አለ። የሰው መልክ ያለው ሁሉ ደግሞ ቆንጆ ነው። የሰው መልክ ብቻ ከሆነማ ሸላ ወላ እኮ ጽብቀ ቆም ተቆይና ሸላም ጥሩ ቆንጆ ነው። ሸላ እንደዛ ከሆነ ሸላ ተልተያ ሸላ ታውቂያለሽ? የአብዱ ሰውዬ እኮ እሱም ሰው ነበረ እኮ ያበደው እኮ ምክንያት ሊኖረው ይችላል። ለብደቱ ምክንያት ሊኖረው ይችላል። ሶ አይ ልልሽ የፈለኩት እሱም ቆንጆ ነው እንደዛ ከሆነ። አዎ ኦፍ ኮርስ ቆንጆ ነው። አይ ስለኔ ነው። ሁሉም ሰው አንተ ራስህን ከሰው ጋር ተወዳድረዋ። አንተ ነህ በስ ከሰው ጋር ለምን ተወዳድረዋለህ? ራስህን እንት ማአነት ቦሌ ብለክለሁ አነስ ቆንጆ ነኝ አይደለም። በስ አንተ ቆንጆ ነኝ ብለህ ካመንክበት ማንም ቆንጆ ነህ ወይንም ቆንጆ አይደለህም ይበል። ስለራስህ ግምጃ ምን ሆነሽ ነው? ግምጃ ምንም ማለት ኮንፊደንስ የሚኖረህ ራስ በራስህ ካወቅከው ነው ውበትህን እንጂ የሰው ልጅ ሊነግርህም ላይነግርህም ይችላል። ተረዳኸኝ? ምንድን ነው ተፈራሰብሽሳ? ፍልስፍና አይደለም ውዴ። አሁን እኔ መልክ ሳይኖረኝ በጣም ቆንጆ ነሽ ልትለኝ ትችላለህ። ውዴ ስትይኝ ግን ልቤ እኮ ሰማኛ ፍልስፍና ሳይሆን ሆነ አንተ እኔ ቆንጆ ነሽ ግምጃ እንደዚህ ነሽ ምናምን ልትለኝ ትችላለህ። ቆንጆ ነሽ እኮ ታዲያ ነይ ብዬ ካሳመንኩ ባትለኝም ቆንጆ ነኝ ብሮ። ፍቅረኛ አለሽ ግምጃ? አዎ። ስንት? ዋት ማለት ስንት ነው ፍቅረኛ የሚያዘው? እኔ ሶስት ይዛለሁ። በቃ ሶስት ኦኬ ሶስት ናቸው። አይ ለጊዜው አንድ ነው። መደረብ ካስፈለገ ግን ልደርብ እችላለሁ። ሶስት ብቻ አንቺ መሰልሽ ብቻ አንድ ሰው እኮ እንትን በቂ አይደለም። ለምኑ ማለት አሁን ፊቱ ቢያምር ሁሉም ነገር ደስ የሚል ዲዛይን ሌላ ነገር ላይ ደስ የማይል ሊሆን ይችላል። ሌላ ነገር ላይ ደስ የሚል ሆኖ ፊቱ ለማያምር ሊሆን ይችላል። ሁሉንም ቀስ በቀስ እንዳቅ ያደርገዋል። በስ አሁንማ ተፈጥሮ እኮ ነው። እና ምን አንተ ልጨምርህ? ሁሉም ነገር ላይ አሪፍ ነህ። ባይሆንም አንድ ነገር ላይ አሪፍ መሆንን አይቀርም። እያየሽ ጨምሪያለሽ። ጨዋች ነህ። አንዳንዴ አይበዛ አፋ ክጥብቅ ጀማ አፋ ክጥብቅ ንኮሶ መጣካ ማሮቼ ይኸውላችሁ አሁን ታባድሩ ወሬውን ተውት። አዳኞች ታባድሩ። ለካ ቀሚስ ሲለበስ ችግር ይበዛል ማለት ነው ማሮቼ። አይ በቃ ካሁን በኋላ እንደዚህ ነው የምለብሰው። ቀሚስ ሲለበስ ምን? አይ እዚህ ፋሚሊ ጋር እያወራሁ ነው። ደውሎ ማይፈጠር ይመስለን ጀማ ገንጁኖሽ አያውቁም እንዴ ከዚህ በፊት ቀሚስ ካለበሽ? አይ አላቀርብም። ወንድ ልጅ አላቀርብም። እንዲቀርበኝም አልፈልግም እስከዛሬ ድረስ። አንቺ ነሽ ሴት በቃ አንቺ ሴት ነሽ በቃ ፎሎ አድርጊ። እኔ አገባሻለሁ። ኤርትራዊ ትወጃለሽ? ኤርትራዊ አንድ ሁለት ልጆች አሉ የጀነጀንኳቸው ኤርትራዎች። ግን ላይቭ አይረቡም እኮ ማና ናቸው? እስቲ ልወቃቸውና ላንቺ የሚሆን ከሆኑ አንቺ ስለምወድሽ እኔ ላንቺ የሚሆን ከሆኑ ይሆናሉ ልልሻለሁ። አንደኛው ዴቭ አይረባም እሱ ሐያሚ አይረባም እሱ። እኔ ልንገርሽ እሱ ተጋብቶ የተፋታ ነው። ይቅርብሽ እሱን ተይው። የምር ማርያም በቃ እዚሁ ላይ ፈታሁት። በቃ እዚሁ ላይ حيام توتوري حيام كونو شو حيام مال حيام تايد بال بمحرنيا حيام تايد بال جايز دي فيلي
እንጂ ህፃን ልጅ አንቺ መባለግ አይሆንብሽም? ህፃን ልጅ ማለት እንጂ የውጭ ሀገር ልጅ ሆኖ ነው እንጂ ውጭ ስላደገ ነው እንጂ እሱ እኮ ህፃን ልጅ ነው። ፊሊ ታውቂያለሽ? አላውቅም። ኦኬ ሁለተኛው ማን ነው? እናቴ ፊሊ ነው ስለውሳ ፊሊ ነው አላውቀውም፣ ግን ነው እንጂ እሱ ታዲያ አጠቃ የሆነብሽም ህፃን ልጅ ስታባልጊ አይደል? አይ ያው ትልልቅ ሰው ስለሚመቻችሁ ነው እናንተ። እና ለምን የተመቸሽኝ አንቺ? አሁን ትንሽ እኮ ነሽ ከኔ ትልቅ ስለሆንኩ። አይ ከኔ በጣም ትንሽ ነሽ። ስንት ዓመትሽ ነው? 22 አይ ወደ 30 ምናምን ሊሞላኝ ነው ውዴ። ወጣይማን ያማናክዳ 30 ዳሞ እሺ ውዴ፣ ምንድነው ሌላ ማወቅ የምትፈልገው ነገር አለ? እርሜን ጠየቀኝ። አይዲ ችግር የለውም ውዴ። አንድ 2 ደቂቃ ጠብቀኝ። ጌሙን አስጀምረህ 2 ደቂቃ ጠብቀኝ። ከ2 ደቂቃ በኋላ ልንገርሻ። አንዱን ወልደሻል አልወለድሽም? 30 ዓመትሽ ኢየሱስ ክርስቶስ ስም ጌሙን ራሴ መቻደኩና ነው ብሮ ክዶ ባይ ማኩሪ ብላኒ ጋይስ ተቆለ አሁን መጫወት ማውራትም እንችላለን። አንዴ ከመገርና አንዘርብ እንዴ ምን ሆነ ነው? አንተ በምን ልናወራ ነው? አሁን ግምጃ የት ሄደች? ላይክ የታለ ግምጃ? ግምጃ ሄደች። ከምዚ በቃ እንግዲህ ወንጀል እስኪራ መጣ ያ አረ ግምጃ ማን የሰጠች? ጁንሱ ከየት ነው ያመጣሁት? ቀሚስ አሪፍ ነበር እኔ ቆንጆ አወራኝ። ቀሚስ የት ሄደ? እኔ ጣፋጭ ቀሚሱ ልጆችን ሰርፕራይዝ ለማድረግ የተለበሰ ልብስ ነው። በስ እኔ ቀሚስ ለብሻለሁ። የምን ልጆች ሰርፕራይዝ ለማድረግ? እኔ ልገባኝ። ልጆቼ አሉ እዚህ ጋር ላይክ እዚህ ጋር አሁን ስንት ሰው ነበረ? ብዙ ሰው ነበረ። አሁን ደግሞ 600 ሰው አለ አይደል? ለነሱ ጃሎ አልወለድሽማ? ምንድን ነው የምወልደው? ውላድ ልጅ ዋንታ ታይሆናሉ ተማሪኛ ጥፊና ልጅ እንዴት ነው የምወልደው? ልጅ እናንተ ደግሞ ልጅ ይሉኛል። እንዳብረው ልጅ ልጅ አይወለድም እንዴ? ነው በዚህ እድሜ ሞሎ ታይዋና እድሜ ምን አድርጌ ነው የምወልደው? ማለት አላገባሁም። ምንድን ነው እሱ? እንዴት ተደርጎ ነው የሚወለደው? ስትፋቀር ምናምን ስትሆን አንድ ስትሆን ተሰሪያም በቃ ከሰረር ካርሙላ ላይ ወልጅ አሳያለሁ። አይዞሽ ዋጥጭ የኔ ቆንጆ እኔ ወልድልሻለሁ። አሃ አንተ አርግዘህ ከሆነ አሪፍ ነው። አንቺ ታረግቻለሽ እንጂ ምን ተቋታ ምን ትረዳ እንዴ? አንቺ እንደ ሴት እናውራ እንጂ እንደ ሴትና እንደ ወንድ። አንቺ ሴት እኔ ወንድ እናውራ። ቢቸንጋ አይ አይደለም ባላለኝ አልኩ። ፍቅረኛ አለሽ ያልከኝ? ያው ፍቅረኛ አለኝ። ስለዚህ ከባሌ ነው የምወልደው። ወልድኩም ግን እኔ እንድወልድም አይፈልግም። ገና ልጅ ነኝም። ደግሞ ትንሽ ዙም ማሪ እንደዚህ ሆንክ እኮ ይኸው እንደዚህ ሆነ ነው የምታወራኝ። እንደዚህ አላስነካሽውም ማለት ነው። ግን ከብሎ حمحم قديو በቃ ካባፋስ حمق قديو ትሪዋለው ማሪ በቃ زياده ግልጥ አይተው በቃ ነገር ላይ በፍቅረኛ እንዳታማኝ። እዚህ ጋር ልጆቼ ግማሾቹ ትግሬ ኤርትራዊ ናቸው እና እንዳታማኝ እሺ። እዚህ ጋር ይሰማዋል። ኧረ አንቺ እንትን የለኝም እንትን
ብረቱን እንፈልገዋል። ምን ትፈልጊያለሽ? ፍሪዝ በጣም ያምራል። ላይ ቆንጆ ነው። አመሰግናለሁ። ስሚኝማ ስምት እና ፍቅረኛሽ አየ ፍቅረኛ ቆይ ውዴ ፍቅረኛ ላሳይ ቆይ ቢቸገር ከሱቅ ይሰገባ በቀኝነት ዘረኝነት መቻሳቡንበት ብቻ ባራዳች በእናቷ ትንትበት ያሙኛል አይቀርም በሰራም ባልሰራም ሙሌ በራስለው ህይወቴ ስበራም አይቀርም አንድ ቀን ቀመናል አንገቴ እንደዚህ አይነት ባል ያለ እኔ እሱ ላይ አንቺ ባሌን አሳያለሁ አንዴ ያልሽኝ። ኦኬ የምን ዶሮ ነው ያሳየሽኝ? ባል አሳይኝ እንጂ ጃኬቱን አወጣው። ስታወጣው ምን እንደመሰልክ ታውቃለህ? ክንፏን የተሞታ ምሁር ነው የምትመስለው። አይደለም ሰው ለመውቀስ ቀርቶ ሰው እንደዚህ ነው ለማለት ለመታቸት ቀርቶ ማለት ነው። መጀመሪያ ይሰው ከምን በፊት እኔ ማን ነኝ ብሎ መቅደም አለበት። እሺ ስለዚህ ሁለተኛ መጫወት ካለበት ትጫወታለህ። ራስህን ይኸውና ና ቶሎ ስሬት ስትሆን بدفنا لما موجود عندي أنا سبعة أخذ يقبروا دلنا أنا. السلام عليكم. سلام زي بتبي. مير العين. صرف يا منشا. احكي لك شي كلمة. شو اسمه هيدا؟ شو اسمه؟ هو مين على الآن؟ طبعا. ما بعرف. هلو. هلو ماي فريند. هاي دنايت. والله نحن تذكرنا ولاد غسالة نحن وجهك يخرب بيتك يا سرب دقيقة سرب. هاي بيبي دنايت. يلا اوكي يلا اوت. دينو انشي انت زيا يو هاي يو انا يا يو what's your name? بدي ربي. What's your name? Halinza? Where you from? What the fuck, nigga? Where you from? Palestine. Palestine? Yeah. You look like Dinu. You know Dinu? The night? يا أخي أبي يوسف كرامة الله الحقوني. You know the night? أتندى نايت ترى ماذا؟ ترى تقول لنا روت إذا مرحبا كده برسخة كده فشخ. زوجنا بلاتو. عارف إنت እንዴት ነሽ? ያለሁልሽ እንኳን አደረሰሽ። በዓል እንዴት ነው? ሁሉ ተማም? አይዋ መወዳቱ እስማው አንተ አበይ ሐያማት ከነ ልክ አምሮ ልክ ስላልሆነ ረጋ ብለሽ አውሪ። እሺ ምን ትዋብ ምን ትዋብ ምን ሆነ ነው? ሄይ እንደነገርኩሽ ነው። ምን ሆነ ነው የወጣኸው? አስፈራለሁ እንዴ ከሩቅ ስታይ ምንድነው? እኔ እኮ ግራ ገባኝ። ትልሽ አልተሐት كان تلك فيا ደሳሊ ተግዛክ ፈያ አናግሮኝ ነበር እኮ ከመውጣቱ በፊት በአማርኛ። እስኪ አማርኛ አውራት ነው طيب زاوين تلك نقدر نقول ኧረ ምንም ይርሃ ወሬድኒ ምንም ይዘክርና ካል حممي ومرت كل شرح قال ها اني خزغفص بيما اللودات ما يشلوخ نبت يواقع نبزع اواقع سمي من دان ልንገርሽ በትግርኛ ነው የሆነ ደስ ብለሽዋል ግን አማርኛ ከበደበት ማውጣቱ ቅድም እኮ አናግሮኝ ነበር። የምር አይችልም ይችላል ግን በቃ እንደኔ አይደለም። እኔ አትሊስት አወራለሁ እሱ ግን ፐርፌክት አይደለም ግን ያወራል እና ትግርኛ ብቻ ነው የሚችለው። ወደ ተሞቻት ካንዲ አስላርክ በጣም ይወዳል ደስ ያለሽ ምን ትይዋ እሱን ይሄ ማለት አይችልም። ቆንጆ ነሽ ማለት አይችልም። አንተ ቆንጆ ካላ በላ በአማርኛ ቆንጆ ነሽ። እኔ እኮ
ቅድም ሲያወራኝ የሚችል ነበር የመሰለኝ፣ ግን እየተላጣችሁ እንዳይሆን። የምር አይችልም፣ ችግር አለበት ልጅ ሲጀመር አማርኛ አይችልም፣ ትግርኛ እና እንግሊዝኛ ይሞክራል። ዋይና እንዴት ላውራው? ችግር የለም ዝም ብሎ ነው። እሺ ዝም ብሎ ነው፣ ችግር የለም። የምን ችግር? ሓዳርኒ ክደሱ አይግዛዕ ጠይቃ ሓዳርኒ ክረም አታ በአማርኛ ወይኖ ክትወፅእ ኮይልኪ ብዓይነይ ክትወፅእ ኮይልኪ ብዓይነይ ወይኖ ሓዲርካ ዘይመኖ ስሚ ኢቴጌ አሁን የዘፈንልሽ ዘፈን ማለት ነው ለእናት ስትወዳት ነው የሚዘፈነው። ይሄ ግን የዘፈን አረዚያ ትፈልጊያ አንተ ጋሽ ታርጋ ተወሊዳ ይብልዋለሁ እዚ ጋሽ ታርጋ ያዘሊዳ ታግደ አስልክ ነቃ መጨረሻ ምን ይሆን ዳይሞን ገብሪና ዘዓል ሳምር ቢርካስና ዚን ግን ይሻ ባይዞይ ምሽት አይራይ መብራት ተጥፋ ቢልካ ዚን ከይቆሎ ያን ብራዘር በዓል ሳምር እኮ አታ በትሶልካ ቀንደና ይቦታት ከጽግዒልካ እንኳን አደረሳችሁ እናንተ እንኳን አደረሳችሁ። ወይኔ እንኳን አደረሰን ወይኔ ያ ወታደር ስለሆነች ማለት ነው ተጋላጠት ላውቀው አንቺ የመጀመሪያ የመጨረሻ ነው ያላስሊ አዎ ይገርምሻል። እስካሁን ሴት ምናምን አውርታ እነዛ ነው የሚያፍረው። ያ ማን ሾሞን ተሻዓቲና ቴንክ ዩ ጋይስ 8000 ገብተናል። ብዙ ወደ አይናፋር አዎ አስሊ አይናፋር አይመስልም ሲጀመር። እኔ አሁን ሰው በወጣ ኖሮ አያዋራሽም ኖሮ አያዋራሽ አታታይ ተማርኛ ያለዋቀ ወንድ ሆን ካውጣ ትሪክስ ኣብዚ ቶርክ ትገብር ያስካ ተወጪኻ ወንድ ኮንኩታ ኧረ ወጣለሁ እንዴ ውጣ ተንከሲ ማንደስ እንዲላ እኔ ያለው ፍቅረኛ አትይዝም። ጥርሽስ ያምር ጥርስሽ ያመሰግናለሁ። ጥርሽሽ ያብልካ መድኃኒዓለም ጥርስሽ ይባል